السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ڈیرہ غازی خان کنے میں سفر کیتے لاہور، اور لاہور دے کولوں ول میں پہنچیا اسلام آباد، اسلام آباد کنے ہری پور، ہری پور کنے ایں ٹائم میں پہنچیا کے پی کے۔ کے پی کے دے وچ اے دوستو سنڈا پتھر، نالائی، پوتھوا۔ لیکن سارے دوست جیڑھے ولاگر ہن، یوٹیوبر ہن، باقی جو اتھوں دے علاقے دے ہن، دور دراز کنے لوک آندن اتھاں سانڈا پتھر دے ویڈیو بݨیندن۔ اور میں اتھوں ہویا، میں کہ اپݨے دوستیں کوں اڄ ویڈیو ݙکھاواں ایں علاقے دی۔ کے پی کے خان دے وچ میں پہنچیا۔ اے ٹوٹل علاقے تہاکوں وزٹ وی کروینداں، اے ٹوٹل علاقے دے وزٹ وی کروینداں تہاکوں۔ اور خوبصورت پہاڑ، آبشار، اور اے سامݨے ݙیہدے پئے وے، اے ندی چلدی پئی ہے تھلے، تھلے ندی چلدی پئی ہے۔ اے وی جڑ کے تہاکوں ݙکھینداں۔ ویڈیو میری ٹوٹل ݙٹھی کرو یار، تساں دوستاں دے واسطے میں اتنا سفر کر کے آنداں، اتنا محنت کر کے آنداں، اتنا کرایہ بھر کے آنداں۔ میں نے کہا میرے دوست احباب ݙیکھن، علاقے کوں وزٹ کرن، تہاکوں ویڈیو جیڑھے نا مفت اور فری اچ مل ویندن۔ کرایہ خرچے میں بھر وینداں، سفر میں کرینداں۔ تقریباً میرے 48 گھنٹے لڳن اے تک پہنچ، سانڈا پتھر نالائی پوتھو تک پہنچدے پہنچدے 48 گھنٹے دا سفر تھئے۔ اور اتھوں میں علاقہ، اے پہاڑ خوبصورت، کتنا بہترین خوبصورت پہاڑ ہے۔ جیڑھا دوست آوݨ چاہندے نا، اے سنڈا پتھر نالائی پوتھو، اتھاں ہی پچھو، اے ایڈریس سب کجھ لکھیا پیا۔ یقین کرو، ایں علاقے وچ نکل آؤ، تساں ناران، کاغان، بابو سر ٹاپ سارے بھل ویسو۔ کے پی کے خان آؤ، اتھے خوبصورت علاقہ ہے، جنت ہے جنت، وادی جنت۔ اے پئے دوستو، اے پئے دوستو، کہ جیڑھا وݙا درخت ہے، ہک ڈٹا لاتھے۔ اے ڄلدے پئے ہن۔ سانڈا پتھر توں جو لکھے نا۔ تو اتھاں بری امام، بری امام شاہ ہے نا؟ جی، جی، بری امام شاہ سرکار نے چلہ کٹیا اتھاں۔ 12 سال۔ 12 سال چلہ اتھاں ہی کٹیا سی۔ جی، جی۔ اے تھلے، ایں جا دے اتے۔ او جتھوں آبشار پاݨی ہے۔ سنڈا پتھر ادھر ہے۔ سنڈا پتھر، او جو تہاکوں ݙکھینداں۔ جی، جی۔ اے ݙیہدے پئے وے دوستو، بری امام سرکار۔ اساں اوں جا تے موجود ہیں، کے پی کے دے وچ، جتھاں بری امام سرکار نے 12 سال ایں آبشار تے، ایں پہاڑ دے اتے چلہ کٹے اور 12 سال اتھاں ہی رہ ڳئے۔ اتھاں سانڈا پتھر وی، او میں تہاکوں ڄل کے ݙکھینداں۔ فی الحال میں تہاکوں اے پہاڑ ݙکھیندا پیا جتھاں بری امام سرکار نے 12 سال چلہ کٹے۔ اے ݙیہدے پئے وے۔ بری امام شاہ تساں آپ ڄاݨدے ہوسو۔ اے جگہ ہے، اتھاں لوک دور دراز کنے آندن۔ اتھاں رہائش وی مل ویندی ہے چاچا؟ اچھا، ہݨ وی مہمان اتھاں آئے پئن۔ اے ݙیہدے پئے وے۔ اسلام آباد، پنڈی، پاکستان دے ہر کونے دے وچ اتھاں ہی آندن جتھاں بری امام نے، سرکار بری امام نے چلہ کٹے اور دور دراز کنے لوک آندن۔ اتھاں رہائش وی ہے، ہر چیز مل ویندی ہے، ٹینشن وی نہ کرو۔ میں ڈیرہ غازی خان کنے کے پی کے دے اندر پہنچ ڳیا۔ اے ݙیکھو۔ جی جی، بڑی دور سے شاہ جی، ڈیرہ غازی خان سے آئے ہیں۔ یہ دیکھیں۔ چلو ڄلدے پئے ہیں سانڈا پتھر دو۔ اے اتھاؤں کے لہسوں۔ ایویں سدھا۔ اے ݙیہدے پئے دوستو، اے رستہ ویندا پئے سانڈا پتھر۔ اے لاہندے ڄلدے ہیں سانڈا پتھر دو۔ آبشار ہے۔ سانڈا پتھر دو ڄلدے پئے، پہاڑ کنے پاݨی ڈھاندا پئے، جتھاں سانڈا پتھر ہے، او تہاکوں ڄل کے ݙکھینداں۔ یار، خوبصورت علاقہ ہے۔ یقین کرو، جیڑھا سفر میں کیتے، میکوں پتہ ہے، کیونکہ میں اتھے پہنچݨا، سارے لوک اہل علاقہ آہدن یار سانڈا پتھر، برکت بھائی تساں، سارے اہل علاقہ دوست آہدن کہ برکت بھائی تساں سانڈا پتھر نہیں ویکھݨے۔ ڄلدے پئے، اڄ تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ݙیکھو، اس علاقہ ݙیکھو کتنا خوبصورت ہے یار، کتھائیں ونڄݨ دی ضرورت کائنی، ناران، کاغان، کتھائیں ونڄݨ دی ضرورت کائنی، اتھاں آؤ۔ سانڈا پتھر ݙیکھو، کے پی کے کھاں آؤ، اے ݙیکھو۔ اے نئیں وی چلدی پئی ہے تلوں، اتے پہاڑ ہے تلوں نئیں چلدی پئی ہے۔ اے خوبصورت نظارے ݙیکھو یار، نظارے۔ اے ݙیکھو، اے ماؤنٹین ڈریم ریسٹورنٹ اور سانڈا پتھر مچھلیوں والی جگہ جانے والا راستہ اے ہے وے۔ اے ݙیکھو دوستو، پورے ڄلدے پئے ہیں۔ سفر ہے ذرا پیدل، سفر کرݨا پوسی پیدل۔ گاݙی ساری اتے کھڑی ہے۔ پہاڑ دے اتے ݙیکھو، آبشار ݙیکھو۔ اے پئے وے۔ اے دوستو، اے جگہ ہے جتھاں وری امام شاہ نے 12 سال چلہ کٹے۔ اے پہاڑ ہے، اے آبشار ہے، اے ݙیہدے پئے وے۔ ریسٹورنٹ وی ہے اتھاں، ریسٹورنٹ اے وے۔ تو اے ݙیہدے پئے وے، اے جیڑھا پتھر ہے، ہیں پتھر دا آہدے ہن سانڈا، جیڑھے ناں پتھر تھی ڳئے۔ باقی واللہ اعلم، ساکوں کوئی پتہ کائنی، جیویں کہ سوشل میڈیا تے ہر شے چلدی پئی ہے، اور اتھوں دے علاقے والے جیڑھی ڳالھ ݙسیندے پئن کہ اے سانڈا ہا، سانڈا پتھر تھی ڳئے۔ لوک اتھائیں دور دراز کنے آندے پئن۔ اساں وی ڈیرہ غازی خان کنے سفر کیتے تے 48 گھنٹے لڳن، پھردے، ٹردے، ڳولیندے اساں اتھائیں آن پہنچے ہیں۔ اور جیڑھا بندہ ہی اتھائیں جا تے آ کے ویڈیو لیندا پئے، اوندی ویڈیو ٹک ٹاک والیں دی تو او لکھیں تے ملین تے ویندی پئی ہے۔ اساں وی آیوں، اساں کہتے تھڈے کوں پتہ کروں، جیویں کہ ساکوں پتہ لڳے کہ اتھاں امام وری سرکار نے چلہ کٹے۔ ایں جا تے کوئی او منجھی ہن تے کوئی سانڈا، پتہ نہیں کیا، اتھائیں جیویں ݙسیندن کہ او پتھر بݨ ڳئے۔ اے اوہو پتھر ہے، اے سامݨے لاتے پیا۔ باقی جیڑھا دوست آوݨ چاہندے، سدھا اسلام آباد آؤ پئے، اسلام آباد کنے اڳوں ہری، اوندے بعد کے پی کے۔ اے اتھائیں پہنچسو، کہیں دے کنے جو پچھسو، تقریباً 150 کلومیٹر دا سفر اڳوں تے وے، اور اوندے کنے ولا وی گھنٹہ 2 گھنٹہ اڳوں تے سفر ہے، جتھاں اساں موجود وے۔ ٹائم چنڳا بھلا لڳدے، جیڑھا دوست آوݨ چاہندے، اے جا تے اساں موجود ہیں۔ لو you تھی ڳیا۔ اے ہے وے سانڈا پتھر۔ اے دوستو چلہ گاہ ہے، جتھاں امام وری شاہ چلہ کٹیندے ہن۔ 12 سال چلہ کٹے ایں جا تے۔ انہیں دوستیں دا آکھݨ اتھائیں۔